السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قل من رب السماوات والارض قل الله۔ قل افاتخذتم من دونه اولیاء لا يملكون لانفسهم نفعا ولا ضرا۔ قل هل يستوي الاعمى والبصير ام هل تستوي الظلمات والنور ام جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راجے میر و منگہیں بچ و مہروان و مہنازیں مات و گہاراں۔ قل من رب السماوات والارض۔ ہمے مشرک کہ تئی چپ و چاگردا سنٹش مک انت و نہ ترا مان کارنت و نہ تئی خبرانا اہمیت دینت۔ ہمدا کہ گندگ آینت کہ تو ہر چیزا چہ آیاں جتائے و تئی خبر چہ آیانی خبراں دگر۔ آیانا جست کن، من رب السماوات والارض، اے آسمانانی و زمینانی واہند و مالک کئے؟ ہمائی کہ اشانا پہ اے پیمیں ناز و جلوئی و یک ڈیل و ڈول و پہ یک عجیبیں طرز و وڑے ء جوڑ کرتا، اے کئی آں؟ من رب السماوات، آسمانانی رب و واہند و زمین ء۔ پدا تو اش وت جواب بدے، اللہ، قل اللہ، تو آیانا بگوش کہ اللہ انت و اللہ بغیر دگہ کسی نہ۔ تو پدا آیانا بگوش، افاتخذتم من دونه اولیاء، شمارا خیر انت کہ شما بغیر اللہ دگہ کسانا وتی پشت و زور قرار دے؟ بغیر خدا شمئے پشت و شمئے زور اللہ نہ۔ دگہ کساں، بتاں، سنگاں، درہچاں، داراں، لولک و مار و زوماں۔ و ہمے کسانا کہ شما بید اللہ وتی پشت و وتی کارساز و وتی کوپگ قرار دئیت، لا یملکون لانفسهم نفعا ولا ضرا۔ آیانی وتی حالت جند اول پچارے، پدا وتی بارا آیانی کوپگ سرا ایر کنے۔ آیانی وتی جندے حال و توان ترے اندازہ ایں، لا یملکون لانفسهم نفعا ولا ضرا، کہ آیانا پہ وتی جندے ذاتا ہچ پیمیں نپے، ہچ پیمیں نقصے توان و گنجائش نہیں۔ دستش نرسی پہ اینکسکیں ہبریا کہ اگر آیانا چہ اللہ گورا نقصے برسی تو آ نقص دیما بوشتنت و میلنت آ نقصانا کہ بیت و آیانا برسی۔ اللہ بلوٹیت کہ چہ آیاں یک آیانی فائدہ چیزے پچ بگیرت و آیانا اے توان ببی کہ اللہ طاقت دیما بوشتنت و اے کارا بوگا میلنت۔ آ کہ وتی جندے واسطہ بے وس انت، وتی جندے واسطہ آیانی دست نہ رسی، شما شتگ و ہمایانا کرتگ وتی معبود، وتی عبادت کنگ لائق۔ تئی پیغمبر شان جست کن، هل یستوی الاعمی والبصیر؟ شمئے نزیکا کور و چمپچ برابر؟ یعنی ہمے پیم کہ یکے چمپچاں شر گندی، گندگ گندی، نف و نقص گندی، خطر و سلامتی راہ و ڈاہ و جاہ و تمام چیزانی گندی، و یک کسی نابینا، یکے مئے من کن چہ برا چم مانے روک مان نے۔ هل یستوی الاعمی والبصیر؟ گڑا شمئے نزیک ءَ اے برابر؟ پروانے مانے یکے، چو مانے یکے۔ اے بیچارگیں نابینا کہ چدا دست مٹ کنان انت و روت، اے گندی کہ اے راہ ءِ سرا شیرے وپتا یا سیاہ مارے یا زومے یا دشمنے گندی۔ بلے آ کہ چم بہ بیت، آ وتی نف و نقصان ءِ تمام چیز ءَ سر ظاہر ءَ گندی۔ گڑا ادا شما ہم بچارے کہ شما وترا کور کرت۔ یک دگہ مثالے، ام هل تستوي الظلمات والنور؟ چی زانا تہاری و روشنائی برابر؟ ہما آسانی و ہما سہولتے کہ مردم ءَ را روشنی ءِ تہا ہست، تہاری ءِ تہا ہم بیت۔ ہنچو کہ شما وتی زند ءِ چاگرد ءِ تہا اے چیز ءَ وت منوک نہ ات کہ کور و چمپچ برابر نہ، تہاری و روشنائی برابر نہ۔ گڑا ہمے خبر ءَ بزانت کہ اللہ ءِ دربار ءَ شرک و توحید ءِ عقیدہ ہم برابر نہ۔ ام جعلوا للہ شرکاء، یا کہ اے خبر ہے کہ ایشاں پہ اللہ چہ وت گڑتا و سازتا و جوڑ کرتا و نام گپت کرتا کہ ایک اللہ شریک، جہانداری و جہان جلی و جہان پہازی و کائنات ءِ اڑ و جنجالانی معاملہ تا اے اللہ شریک، ہمکار انت، ہمراہ انت۔ و پدا ہمشاں خلقوا کخلقہ، ہنچو کہ اللہ مخلوق پیدا کرتا، اشاں ہم ہنچو پیدا کرتا، ہنچو کہ اللہ رب العزت حضرت آدم علیہ السلام پیدا فرمائے۔ شما اے مشرکاں ہم ہنچی چیزی پیدا کرتا، وتی آدمی عینہا، آیان ہم ہمے پیمیں نظامے ہست کہ اللہ روچ مقابلے روچی، اللہ ماہ مقابلے ماہی، استارانی مقابلے استاری۔ فتشابہ الخلق علیکم۔ فتشابہ الخلق علیہم، کہ آیانی معبوداں ہم مخلوقات جوڑ کرتا۔ و اللہ ءِ جوڑ کرتگیں مخلوق و آیانی جوڑ کرتگیں مخلوقاتانی تہا ہنچیں ہمرنگی ہے کہ زانگ نبی کہ خدائی کجام انت و کلندری کجام انت۔ ہنچیں چیزے زانا ہا؟ بگو اے پیمیں حقیقت نیست۔ قل اللہ خالق کل شیء۔ حقیقت اش انت کہ اللہ ءِ جند ءِ ذات انت کہ ہر چیزے پیدا کنوک انت، ہر چیزے کہ جہان و موجودات ءِ تہا ہست، تمام ءِ تمام اللہ ءِ جوڑ کرتگین انت۔ وهو الواحد القهار۔ و ایوکا اللہ ءِ جند انت کہ واحد انت، ایوک و تہنا۔ القہار، زوراک پروشوک، زورمندانی پروشوک، طاقتورانی پروشوک، ہما کسانا کہ وتا ہرچی مزن بلیکن، انسانی، حیوانی، کوہی، جری، بوچی، داری، ہر چیزے، آیانی پروشوک و آیانی ہما اندازہ جہل دور دیوک کہ اللہ ءِ دیما آ عاجز ببنت۔ اے اللہ ہے۔ و اللہ ءِ ذات یکے۔ و دیمترے آیتانی تہا ہم ہمے بنگپانی تہا ما شما گندیں کہ اللہ رب العزت توحید و شرک ءِ درمیان ءَ اے مخلوقاتانی چمانی پچ کنگ ءِ چہ پیمیں مبارکیں راہ و پیمے وتی مبارکیں آیتانی تہا مارا پیش داری۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔